اے عکس 20می کرن ءِ درستاں چہ سائنس ءِ تہا شوکتریں عکس انت۔ اے 1927 سولوے کانفرنس ءِ عکس انت۔ ایشی ءِ تہا تقریباً 29 فزسسٹ مان۔ او اے درستانی تہا 17 مردم ءَ نوبل انعام گپتگ۔ ایشانی تہا آئنسٹائن او نیل بوہر ءِ پیمیں ہم مزنیں فزسسٹ گوں کہ آیاں وتی فیلڈ ءِ توکا سک باز نام کمائینتگ۔ بلے اے عکس ءِ دگہ یک خاصیت ایش انت کہ اے درائیں 29 مردمانی توکا یک زالبولے گون انت۔ آ زالبول میری کیوری۔ میڈم میری ءَ یک نوبل اناں بلکیں دو نوبل انعام گپتگ۔ او آ ہم دو جتائیں جتائیں فیلڈانی توکا۔ مرچی ڈسکس کنیں ہمے زال ءِ بارے ءَ، میڈم ماری کیوری۔ ماری کیوری ءِ اصلی نام ماریا بیتی بندات ءَ۔ آ 1867 ءَ وارسا پولینڈ ءَ ودی بیتی۔ پولینڈ آ وہداں USSR ءِ کنٹرول ءَ بیتیں او آزادیں ملکے نہ بیتیں۔ آئی ءِ پت ٹیچرے بی او آئی ءِ پت ءِ ہمے آجوئی و آزادی ءِ گپاں پولینڈ ءَ آ چہ اسکول ءَ در کنگ بیتیں او ایشانی خاندان ءِ حالت سک خراب بی۔ او آئی ءِ پت چونکاں وتی ہمے سائنٹفک سامان و کیوب و چیزاں درستاں لوگا کاری۔ او آئی ءِ پنچ چک باں۔ او آئی ءِ چک ہمے ساماناں چاراں آئینی حب سائنس ءِ نیمگا ودی بیت۔ او ہمیشانی توکا یکے میری و آئی ءِ گوار بنت۔ مری ءِ بنداتی زند سک گران بیت۔ آئی ءِ یک گوارے ٹی بی ءَ چہ مریت۔ او آئی ءِ مالی کنڈیشن شر نہ بیت۔ آ وڑے نہ وڑے ءَ وتی وانگ ءَ سرجم کننت۔ بلے یک دگہ جیڑہ دیما کیت کہ آ یونیورسٹی ءَ ونت نہ کناں، پرچا کہ آ وہداں USSR توکا اے الاؤ نہ کننت کہ جنین برواں یونیورسٹی ءَ بوان۔ بلے مری و آئی ءِ گوہار ءِ حب سک زیادہ بی کہ آ یونیورسٹی ءَ برواں و سائنس بواننت۔ نوں پمیشکا ہمودا یک یونیورسٹی بیتیں، the floating university, کہ اودا زالبول رواں چیرکائی واننت۔ و نوں دوئیں ہمودا رواں و چیرکائی واننت و ہمودا ڈگری گرنت۔ بلے دیما اشاں وانگی بیتیں و ادا ونت نہ کننت۔ مری ہمدا کار کن، ٹیوشن وانینی گونڈواں۔ و ہمے ٹیوشن ءِ زرا چہ وتی مستریں گوارا دیم دنت کہ تو برو پیرس ءَ ہمودا بوان۔ چہ گوار دانکہ روتیں پیرس ءَ، پیرس ءَ وانی و ہمودا سائنس در بارتیں۔ وہدے گوار ءِ کنڈیشن شرتر بی گڑا آ گوہار پدا مری ءَ لوٹائینی کہ تو بیا فرانس ءَ، تو ہمودا چہ بوان۔ و مری روتیں ہمودا فزکس و میتھ ءِ توکا وتی ڈگری ءَ گپتیں۔ مری ءِ حب و واہگ گوں سائنس ءَ ہما ٹیم ءَ سک زیادہ بیت۔ بلے مری ءِ جنجال ہلاس نہ بنت۔ ہما وہدا مردینانی انفلوئنس سک گیش بی۔ وہدے مری لیبارٹری ءَ کارا بی، ایدگہ نیل انت کہ تو ترا زر نیستیں، ترا فنڈنگ نیستیں، تو وتی لیبارٹری ءَ چلائینت نہ کنے۔ نوں پمیشکا مری ءَ گوشاں کہ تو مئے لیبارٹری ءَ یلہ بکن۔ او مجبور بیتیں کہ یلہ دنتیں و پدا روتیں پولینڈ، ہمودا کار بندات کنت۔ بلے اودا ہم ایشی گوما نہ بیتیں۔ چاری کہ اودے حالت ہم شر نہ انت۔ بلے ہمے روگ ءَ ساری پیری مری کہ یک آ فزسسٹے بی و ماریا چہ سک باز متاثر بی۔ آ گوشی کہ تو منی گوما کار بکن، بلے آ وہدا آ مری آئی ءِ پروپوزل ءَ ایکسپٹ نہ کنت۔ بلے دیمترا وہدے چاری حالت ہراباں، پدا کیتیں پیرس ءَ۔ پیری مری ءِ گوما پدا یک جاگہ باں و یک جاگہ کار ءَ بندات کننت۔ پیری مری ماریا چہ سک باز متاثر بی و دوئیں سور سانگ ہم کناں، پدا یک جاگہ کار کننت۔ اشانی مستریں کار ای بیتیں کہ یورینیم و ہمیشانی سرا کار کننت و یک خاصیں سنگے آئی ءَ گراں و آئی سرا کار کناں و حیران بنت کہ یک نوکیں مٹیریل ایشانی توکا است۔ مری روچ شپ ہمیشی سرا کار کنت و گڈ سرا ہمے چاری کہ یک نوکیں ایلیمنٹے ہستیں، آئی ءِ نام داں پولینیم۔ پولینیم آ وتی پولینڈ ءِ زمین ءَ چہ آئی ءِ نام ءَ داں و آئی ءَ پولینیم کنت۔ او دگہ یک ایلیمنٹے ہم درگیجی و آئی ءِ نام ءَ ریڈیم دنت۔ او چاراں کہ اے دوئیں چہ یورینیم ءَ چہ انگہ اشانی ہما ایکٹیویٹی آں ءَ تیزتراں۔ وہدے اولی رندا کہ دوئیں ایلیمنٹ درگیجاں، کایاں کانفرنس دیما، مردمانی دیما، و مری ہمیدا اولی رندا گوشی کہ you misunderstood the atom، درستاں گوشی کہ شما دنیگا ایٹم ءَ شری ءِ سرا سرپد نہ بوتگے۔ کہ دو نوکیں ایلیمنٹ ما و ایلیمنٹ ایکٹیو آں، وتی ریز اشاں چہ درآیگا ایں و ہمیدا ایشی ءِ نام ءَ داں ریڈیو ایکٹیویٹی۔ مری کیوری اولی زالبول بی کہ ای فیلڈ ءَ درست متاثر کنت۔ او ای ہمینچکی مزنیں ڈسکوری بیتیں کہ مری کیوری ءَ ہمیشی وجہ ءَ 1903 ءَ نوبل داد دیگ بیتیں۔ مری کیوری ءِ جنجال نوبل داد ءَ چہ ہلاس نہ بنتیں، پرچا کہ آ ٹیم ءَ سرپد نہ باں کہ یورینیم و ریڈیو ایکٹیویٹی ءِ انسان ءِ جسم ءِ سرا چی اثر استیں۔ مری و آئی ءِ ہمراہ 24 گھنٹہ ہمے یورینیم و چیزانی تہا بوگا آیانی صحت سک باز ہراب بیتیں۔ او پیری مری ہمے ٹیم ءَ میریتیں۔ او بلے پیرس ءِ توکا آئی ءِ کہ ہما پروفیسر شپ بیتیں، آ مری ءَ دیگ بیتیں کہ تو وتی مرد ءِ جاگہ ءَ بیا بوانیں۔ او گوشاں کہ پیرس ءِ توکا ہما اولی کہ پروفیسرانی توکا مری یکے بوتا کہ روتیں اودا لیکچر دنت۔ اولی کہ نوبل داد دیگ بی، آ فزکس ءِ توکا مری ءَ دیگ بی۔ بلے 1911 ءَ یک رندے پدا آئی ءَ نوبل داد دیگ بی، آ کیمسٹری ءِ توکا بیتی۔ و ہمے دوئیں ایلیمنٹ و ریڈیو ایکٹیویٹی ءِ درگیجگ ءِ واسطہ۔ بلے ہمے نوبل داد دیگ ءِ گوما آئی ءَ گوشاں کہ ترا ما نوبل داد داتا، بلے تو اودا میا اسپیچ مدے کہ ما نہ لوٹیں کہ تو پدا یک نوکیں کنٹروورسی بیتیں و تو زالبولے، ما نہ لوٹیں تو کنٹروورسی پدا بیتیں۔ نوں پمشکا آ سک پریشان بیت۔ بلے ہمے نیاما میان استمانی جنگ ہم بندات بیت۔ اے وہداں ویلیم رونٹ نامیں مردمے پیسرا چہ ایکسرے مشین درگیجی۔ بلے مری کیوری گوشی، منا میان استمانی جنگ ءِ مردمانی واسطہ، فرانس ءِ واسطہ چیزے نہ چیزے کنگی۔ بندات ءَ آ وتی ہمے نوبل انعام گپتگیں زراں درستاں روتیں دنتیں کہ ایشاں شما بزیرے، او وتی آ نوبل انعام ہم دنتیں کہ شما ایشاں بزورے، بلے آ ایشی ءَ نزورنتیں۔ گڑا مری کیوری چون کنتیں، ہمے ایکسرے مشین ءَ زیری او یک کسانیں گاڑی بنائینی کہ آ گاڑی ءِ توکا ہما ایکسرے کنگ بہ بنتیں۔ او آئی ءَ لٹل کیوری ءِ نام ءَ ہم دینت۔ گوشاں کہ ہمے ایکسرے مشین کسانیں گاڑی ءِ وجہ ءَ چہ لکاں مردمانی، سپاہیانی جان رکی ہمے چیز ءَ چہ۔ مری سک باز مردم ءِ جان ءَ رکینی، بلے یورینیم ءِ وجہ ءَ چہ آئی ءِ وتی صحت انچو ہراب بی کہ ڈاکٹر آئی ءِ وتی نزیکیں خاندان ءِ چک ءُ مردماں گوشنتی کہ شما مری ءِ کرا نوں میائے، نوں آئی ءِ صحت سک باز ہراب بیتی۔ او آئی ءَ اپلاسک انیمیا بیتیں۔ او آئی ءِ طبیعت روچ پہ روچ گنتر بوان بیت۔ او 1934 ءَ آ میریتیں۔ گوشاں کہ اے ریڈیو ایکٹیو کہ ہما چیز آئی ءَ در گیتکا، ہما چیز ءِ جند ءَ مری کیوری کشتا۔ او آئینی اثر ہمینچو بازیں کہ ہزاراں سال ہم آئی ءِ جسم ءِ سرا، آئی ءِ کتابانی سرا، آئی ءِ لوگ ءِ سرا است انت۔ آئی ءِ ہمے تابوت ءَ ہم یک نوکیں لیئرے جننت کہ مردم ایشی ءَ چہ افیکٹ مہ بنت۔ ہما کتاب کہ مرچی پیرس ءِ میوزیم ءَ ہم ایراں، آ ہم کور کتگ انت۔ وہدے آئی ءِ چیزاں یکے دست جاں، آئی ءِ میوزیم ءَ روت، آئی ءَ گلوبز دست ءَ دیگ بی و آئی ءَ یک نوٹے لکھگ بی کہ شما وتی ذمہ دار وت ئے اگاں شما اے ٹچ کتگ انت۔ بندات ءَ مری وتی مرد ءِ کرا کل کنگ بیتیں، بلے 1934 ءَ آ وہدے کہ چاراں کہ مری ءَ انچکیں بلاہیں کارے سائنس و فزکس و کیمسٹری ءِ تہا کتا، گڑا آئی ءِ قبر ءَ کلونڈاں و آئی ءِ ہما کہ ریمینز آں، آیاں زوراں پینتھیم ءِ قبرستان ءَ ہمودا ایر کننت۔ اے انچیں جاگہے کہ فرنچ بس وتی ہما مزنیں سٹیزناں اودا کنت۔ و مری ءِ ہمے سائنس ءِ توکا کار ءِ وجہ ءَ چہ فرانس ءِ توکا مری کیوری ءَ اے وڑیں بلاہیں اعزازے دیگ بیت۔ گوشنتی کہ مری کیوری ءِ فیملی ادا چہ بس بند نہ بیت، آیاں نوبل فیملی ہم گوشنتی، پرچہ کہ مری کیوری ءِ خاندان ءِ توکا تقریباً پنچ مردماں نوبل انعام گپتا۔ و مری کیوری ہما مردم بوتا کہ آئی ءَ فزکس و کیمسٹری، ریڈیو ایکٹیویٹی ءِ توکا سک باز نام کمائینتا۔ و دیمترا کیوری تھراپی ءِ ناما کینسر ءِ توکا ہم سک باز ٹریٹمنٹ ہمیشی ءِ سوب ءَ بوگا انت۔ و مری کیوری ءِ سوب انت کہ ریڈیم انسٹیٹیوٹ پیرس ءَ کیوری انسٹیٹیوشن پولینڈ ءَ پچ کنگ بیت۔ اگاں ما مری کیوری ءِ زند ءَ بچاریں، اے یک بلاہیں مثالے کہ جنجال، جیڑہ، تو زالبولے ئے، چی اے چیز میٹر نہ کناں۔ اگاں تئی توکا ایفرٹ بی، اگاں تو چیزے کنگ لوٹے، تو کنٹریبیوٹ کت کنے۔ شمے دوستگیں پرسنالٹی یا کہ سائنٹسٹ کئے ایں، شما لوٹے کہ آئی سرا ما دیما ویڈیو بہ بنائیں؟